في الفيديو هذه باش نشوفوا حاجه مهمه برشا اللي هي لي دوفوار اي لي زيكزارسيس اللي تنجم تعطيهم لي زيتيديون نتاعك. لو فيدباك راهو حاجه مهمه برشا في لانسينيمون كو سو سوا كلاسيك ولا ا ديستانس. لو فيدباك في جوجل كلاس روم نجم يكون دو فاسون كونتينيو، سيتادير نجم كل حاجه تعمل عليها ان سوبور دو كور تعمل عليها une évaluation. هكاك يبدا عندك ان فيدباك كونتينيو، اون ماشين دو فيدباك كونتينيو اللي تحسن بها لوفر بيداغوجيك نتاعك انت لي زيتيديون نتاعك او فور اي ميزور، وتنجم تتبع حتى ليفولوسيون دي زيتيديون. Donc pour faire ça, on a dans la partie créée 3 possibilités. Devoir, questionnaire, question. Je نشوفهم بالوحده لوحده le type de question اللي تنجم تعطيها. Devoir, c'est un projet. Tout un projet باش يعطيهولك l'étudiant en réponse. C'est-à-dire un texte rédactionnel ou une présentation PowerPoint, c'est un document qu'il va préparer pour répondre à votre question. Donc لهنا تحطوا le titre تحط le titre du cours نتاعك، تحط les instructions كان تحب تزيد تفسر اكثر نجم تزيد حاجات من انترنت والا من درايف. نمشيو لا بارتي دي كاركتيرستيك دي زيكزارسيس اللي هو لو كور 1 لازم نحطوه بيان سور اذا كان عندك بليزيور كور. اسكو تحب الكيستيون هذه تمشي ا تو لي زيليف والا عندك ان اليف بيان بارتيكولي تحب تعاود تشوفوا؟ مثلا هذه نستعملوها اذا كان فما ان اليف اللي عنده لاكون كيلكو بار، لي الاخرين سي بون تحسهم اللي هما ايزون بيان افونسي، مي فما ان اليف عنده اون لاكون كيلكو بار، هذاك بدات تركز عليه تعاود تعطيه اون اوتر فورماسيون على الحاجه هذيك. Donc tous les élèves ou un seul étudiant. لهنا les points تنجم تخليها على 100 تحطها على 10. هنايا فما حاجه اسمها date limite. C'est pas obligatoire de faire des dates limites, mais il vaut mieux le faire. علاش؟ على خاطر ديما كي تبدا فما un deadline par rapport à une question, ça encourage العباد انها تجاوب elle s'investit في الحكايه هذيك، وهكاك الناس الكل تقدم مع بعضها. ما نتعديو لا كيسيون سويفونت ولا الشابيتر سويفون كان ما تفي الديدلاين نتاع الكيستيون الاولانيه. Il faut faire attention انت هالكيستيون نتاعك اللي تابعه انهو تيم، il faut sélectionner le thème ومن بعد نحطوا publier le devoir. نجموا كيما قلنا tout à l'heure في الفيديو السابقه نعملوا publication ولا نعملوا programmation. donc هذايا ça c'est le premier type de question اللي هي devoir. deuxième type de question اللي هما les questionnaires. questionnaire معناها une série de questions يتعمل كيما تشوفوا لهنا عن طريق Google Forms. donc يلزم une petite compétence في Google Forms باش تشوف كيفاش تعمل. c'est plusieurs questions تنجم تحطهم QCM ولا كروك ولا question rédactionnelle، تنجم حتى تحط des réponses automatiques. هذه c'est une معناها façon كيما un examen فيه plusieurs questions. كيف ça les caractéristiques هما بيدهم تحط le cours tous les élèves ولا لا، la note globale، est-ce que فما un deadline ولا لا، dans quel thème، ومن بعد نحطو soit publié soit programmé. troisième حاجة اللي هي أكثر حاجة باش نستعملوها وأكثر حاجة فاسيل أفير سي لي QCM et les crocs. نلقاوها في question. dans question فما réponse courte اللي هي الكروك وفما choix multiple اللي هي QCM. نحطو لا question نتاعنا نزيدو l'option 1 نتعداو l'option 2 l'option 3 ainsi de suite. هذيا الQCM نتاعنا. donc une fois حطينا الQCM نجم نحطو des instructions، نجم نعملو une date limite. هنايا نختارو مثلا le lendemain. هنا نحطو publier la question باش تخرج لنا la question في وسط التيم 1 تحت الريسورس نتاعنا. نجم حتى نهبطوها باش ننظموها. دونك ليتيديون وقت اللي باش يدخل على الكلاس نتاعك باش يلقى لو تكست وباش يلقى تحته la question. la question لهنا on peut l'afficher. باش نشوفوا لهنا نلقاو remis و attribué. attribué c'est-à-dire العباد اللي انت بعثت لهم الكيستيون. اذا كان سي توت لا كلاس وانت عندك 20 étudiants باش تخرج لك 20. اذا كان بعثت كان 5 étudiants sur les 20 باش تخرج لك 5 ainsi de suite. هوني باش نلقاو الرمي c'est-à-dire هو l'étudiant دخل على الكيستيون جاوب ورجع لك الدوفوار نتاعو باش تشوف لهنا قداش من étudiant جاوبك en fait. وساعات تبدا une troisième لهنا une fois vous avez corrigé la question تخرج لك نوتي معناها قداش من عبد il a eu le devoir il a répondu وانت عطيتو نوت تخرج لك لهنا combien de personnes notées. اذا كان لا question elle est sous forme de QCM باش تخرج لك هنا دي statistiques معناها قداش من عبد جاوب possibilité 1 قداش من عبد جاوب 2 3 4 ainsi de suite. نجم نحط afficher la question وتخرج لنا هنا la question كي يبداو لي étudiants جاوبوا. هنا باش تخرج لنا لا ليست وكل واحد لا ريبونس نتاعو. نجم on sélectionne une question ونصلحوها. باش نوريكم ان exemple de question اللي les élèves جاوبوا فيها اللي هي la question هذه.
c'est une question QCM فيها les possibilités هذوما كيما تشوفوا عندي 4 personnes qui ont remis الدوفوار نتاعهم وواحد مازال ما il n'a pas remis وانا je n'ai pas noté مازلت ما صلحت لحتى حد. نحط afficher la question يخرجوا لي la liste des élèves على اليسار كل واحد فيهم il a remis نسيليكسيوني l'élève الاولاني نختار الريبونس نتاعو مثلا هو جاوب بالصحيح نحط له 10 sur 10 نحط له 10 sur 10 ونعمل rendre هو l'étudiant هذايا il est noté وخذا 10 sur 10. كي نرجعوا للكيستيون باش نلقاها ولات 3 remis واحد attribué و 1 noté. هذوما كيفاش تصير l'évaluation le feedback et la réponse نتاع البروفيسور على les étudiants نتاعو. دونك هذوما les 3 types de tests et de devoirs اللي نجموا نعملوهم على البلاتفورم هذيا. و il faut savoir اللي à chaque fois تسأل سؤال il vaut mieux avoir un feedback et corriger les élèves. وقت اللي تصلح كل élève وحده سي بيان علاش على خاطر كل élève ينجم يكون فهم المعلومه بطريقه وعنده لاكون بطريقه مختلفه. دونك à travers la question ou à travers le corriger de la question تصلح الغلطه بيرسوناليزي نتاع l'élève هذاك. هكاك الناس الكل في الاخر توصل لو ميم نيفو ونتاكدوا اللي هي فهمت المعلومه بالطريقه الصحيحه وكان عنده اون لاكون صلحناها له. مش كيما dans la classe classique اللي تنجم en fonction de la réponse ما تعرفش l'étudiant شنو خمم من داخل باسكو مثلا il n'a pas justifié والا تنجم تعطيهم une réponse correcte وهو يعرف روحه صحيح ولا غلط مما غير ما يعرف علاش.